دنیا ءِ تہ ءَ مشہورتریں ایپانی نام ءَ من بگریں، گڑا ٹک ٹاک ءِ نام الم ءَ کیت۔ ٹک ٹاک ءِ مستر زینگ یومنگ ای یک ٹائمے ءَ بے روزگار ہم بوتا۔ مرچو باندا ٹک ٹاک و ہر یکے بنائینگ ءَ انت۔ گڑا مروچی من شمارا ای ویڈیو تکا گوشیں گوں کہ ٹک ٹاک ءِ ہسٹری چی اے۔ تو منی نام ایم آر جے نصیر، let's start. سنگتاں، چائنیز کمپنی بائیڈینس ءَ ٹک ٹاک سپٹمبر 2016 ءَ لانچ کتا۔ حقیقت ءَ بائیڈینس کمپنی زینگ یومنگ اور لینگ روبو ءَ 2012 ءَ جوڑ کتا۔ اے دوئیناں گوشتگ کہ اے کمپنی من دنیا ءِ توکا یک بلائیں کمپنی بنائیناں۔ ہمے واسطہ اے کمپنی لھتے ماہ بعد 12 ایپ پجیا لانچ کاں، بلے بدقسمتی ءَ اے ایپ نہ چلنت۔ اے کمپنی ءِ شروعاتی ٹائم ءَ نقصان بیت، آئی ءِ حالت خراب بنت۔ بلے یک روچے انچیں کیت، بائیڈینس کمپنی ءِ قسمت ہمیشہ ءِ واسطہ بدل بیت۔ بزاں زینگ یومنگ یک روچے ریل ءِ سرا سفر کنگا بیت۔ گڑا سفر ءِ دوران ءَ اے نوٹس کاں کہ ساری ءَ مردماں نیوز پیپر گون بوتا، اخبار گون بوتا وانگ ءِ واسطہ، بلے مرچاں اخبار ءِ جاگہ موبائل یوز بوگا انت۔ یعنی کہ ہر یکے کرا الگ الگ موبائل است۔ گڑا ہما ٹائم ءَ ایشی ءِ دماغ ءَ یک آئیڈیا کیت۔ آئیڈیا اے بی کہ اگاں ما یک انچیں ایپے بہ بنائینیں، مردمانی دیما آٹومیٹکلی نیوز بیاانت۔ ہما نیوز نوکتریں، ہما نیوز بیاں۔ اگاں تو اے ایپ ءَ یوز بکنے، گڑا ہما تئی پسند ایں، ہما نیوز بیاانت۔ ہما ترا دوست بی، ہما نیوز بیاانت۔ فار ایگزامپل، منا اسپیس ءِ ریلیٹڈ نیوز دوست بی، گڑا منی کرا اسپیس ءِ نیوز ہر وہد ءَ کیت اور ما اے ایپ ءَ بھی یوز کنیں۔ گڑا زینگ یومنگ ٹرائی ءَ لگے، بنائینگ ءَ لگے ہمے ایپ ءَ۔ لھتے ماہ بعد بائیڈینس کمپنی ءَ یک ایپے لانچ کو۔ آ ایپ ءِ نام ءَ ٹوٹیاؤ۔ اے ایپ چائنا ءِ توکا یک مشہوریں ایپے بی۔ سنگتاں، اے ایپ ءِ فائدہ ایشیں، یوزر ءَ ہما وڑیں چیز پسند بی، ہما وڑیں آئی ءِ دیما کاں۔ ہما وڑیں نیوز پسند بی، ہما وڑیں نیوز کاہنت۔ اے اپلیکیشن ءَ اے آئی ءِ ذریعہ چہ انچیں الگورتھمے سیٹ کتا، یوزر ءِ پسند اور ناپسند اے پجہ کاری اور ہمائی اکارڈنگ ہر یک یوزر ءَ الگ الگ چیز پیش داری۔ اے یک انچیں ایڈکٹڈ ایپے، اگاں یک یوزرے ایشی یوز بکاں، یک برے اوپن بکاں، گڑا گھنٹو آئی برباد باں ہمے ایپ ءِ توکا۔ اے سکسس ءَ بعد زینگ یومنگ ہمے سوچگ ءَ لگے، اگاں اے الگورتھم ءَ ما یوز بکائیں، یک شارٹ ویڈیوز ایپے بہ بنائیں۔ گڑا چی زینگ یومنگ بنائینگ ءَ لگے۔ اور ہمے وڑا بائیڈینس ءَ چائنا ءِ توکا 2016 چائنا ءِ توکا ڈوئنگ نامیں یک ایپے لانچ کو۔ اے یک شارٹ ویڈیو اپلیکیشن یا۔ اے ایپ ہما ایپ ءِ وڑا ایڈکٹڈ والا ایپ یا۔ اے ایپ ءِ توکا نہ سرچ ءِ ضرورت، نہ دگہ چیزے جھنجٹ۔ بس یوزر اے ایپ ءَ اوپن بکناں اور ڈائریکٹ آئی ءِ موبائل ءِ تہا ویڈیوز آن بنت۔ اور یوزر ءَ موقع نہ ملی کہ ما دگہ چ کارے بکن۔ تو ہمچو ویڈیوز بچار، تئی پسند ءَ ہمچو زانت۔ فار ایگزامپل، منا اسپیس ءِ ریلیٹڈ ویڈیوز دوست بنت، گڑا منی دیما اشکیں اسپیس ءِ وڑیں ویڈیو کاانت۔ نوں ہمے وڑا ٹک ٹاک ءَ زیادہ مردم یوز کنگ ءَ لگتا، بلے اے ایپ ٹک ٹاک ءِ نام ءَ نیا۔ ادا پرابلم ہمیش ءَ ڈوئن وتی ویڈیوز ءَ ہر وہد ءَ نوک بکن، تاکہ یوزر بور مباں کوہنیں ویڈیو۔ اے ایپ ءَ ہر وہد ءَ نوکیں نوکیں ویڈیوز کارگی۔ تو زانے ٹک ٹاک، ایشی نام ادا ٹک ٹاک ایں، بلے چائنا ءِ توکا ایشی نام ڈوئن ایں۔ اے ایپ چائنا ءِ توکا اولسر لانچ بوتا۔ ٹک ٹاک ءَ وتی ویڈیوز ءِ بنائینگ زیادہ آسان کت۔ سنگتاں، من شمارا گوشگ لوٹیں، انسٹاگرام یا یوٹیوب ءِ وڑیں ایپاں اشانی ویڈیوز اپلوڈ کنگا ترا ٹائٹل یا بری جنگی، ڈسکرپشن اور ٹیگز، تھمبنیل، اشانی سرا ٹائم دیگی۔ بلے ٹک ٹاک ءَ وتی آسان کتا۔ ٹک ٹاک ءِ تہا شارٹ ٹائٹل بھی جت کت کنے، لیکن یوٹیوب ءِ توکا ای وڑ نہ بی۔ ترا ٹائٹل بھی جنگی، ڈسکرپشن لکھگی آں اور ٹیگز بھی لکھگی آں، تھمبنیل یک بنائینگی جنگی۔ اور ٹک ٹاک چائنا ءِ تہا بے حد پاپولر بو، مشہور بو، کامیاب بو۔ پدا بائیڈنس کمپنی ءَ ٹک ٹاک انٹرنیشنلی لانچ کت۔ لانچ کنگ ءَ چہ پد ٹک ٹاک ءِ مقابلہ گوگل و فیس بک بوتا۔ ٹک ٹاک چوں مشہور بو؟ سنگتاں، من شمارا گوشگ لوٹیں، ٹک ٹاک دنیا ءَ لانچ بوگ ءَ چہ ساری، یعنی کہ ورلڈ ءَ لانچ بوگ ءَ چہ ساری یک بری چائنا لانچ بوتا۔ ٹک ٹاک وھدے کہ لانچ بوگا، گڑا ٹک ٹاک ءِ وڑیں یک ایپے آلریڈی است ءَ۔ آئی ءِ نام ءَ میوزیکلی، آ بھی ٹک ٹاک ءِ وڑا جو است شارٹ ویڈیوز ایپے ءَ۔ جب میوزیکلی است ءَ گڑا ٹک ٹاک ءِ مشہور بوگ باز مشکل ءَ۔ گڑا زینگ یومنگ نوں پریشان بو۔ زینگ یومنگ ءَ یک فیصلہ ئے زو کہ ما اے ایپ ءَ بہا زوریں۔ گڑا زینگ یومنگ ءَ ہمے وڑ کت۔ گڑا زینگ ءَ اے کمپنی 150 کھرب ڈالر ءَ بہا زو۔ پدا ایشی ءِ یوزر ءَ ٹک ٹاک ءِ گوما مرج کو۔ نوں ہمے وڑا ٹک ٹاک مشہور بو۔ مروچی ٹک ٹاک 75 زباناں اویلیبل انت۔ ٹک ٹاک ءِ بلاہیں مشہور بوگ ءِ وجہ ایشی بیت کہ ٹک ٹاک ءَ ساری ءَ پیسہ داتا سیلیبریٹیزاں، آیاں ویڈیوز بنائینتا ٹک ٹاک ءِ سرا اپلوڈ کتا۔ پدا آیانی فالوورز ٹک ٹاک ءِ سرا اتکا، ٹک ٹاک مشہور بوتا۔ نوں ٹک ٹاک یک بلاہیں ایپے۔ انوں ٹک ٹاک ءِ تہا بلاہیں سیلیبریٹیزانی اکاؤنٹس بھی موجود انت۔ ادا ٹک ٹاک ءَ فری پروموشن ملگا انت۔ زینگ یومنگ۔ بائیڈنس کمپنی اور ٹک ٹاک ءِ مالک زینگ یومنگ انت۔ 40 سال ءِ زینگ یومنگ یک سافٹ ویئر انجینئرے۔ چائنا ءِ ننکا یونیورسٹی ءَ چہ گریجویٹ کنگ ءَ چہ بعد 2008 ءَ ایشی ءَ مائیکروسافٹ جوائن کتا، بلے ایشی ءِ دل اودا زیادہ نہ لگی۔ ایشی ءَ چہ بعد مائیکروسافٹ یلہ دات اور فین فو نامی کمپنی جوائن کو، بلے ای کمپنی زیادہ نہ چلت اور زینگ جاب لیس بو، یعنی کہ بے روزگار۔ پدا ایشی ءَ چہ بعد زینگ ءَ وتی 99 فین نامی کمپنی بنائت۔ پدا 2011 ءَ زینگ ءِ زندگی پوریں بدل بو۔ زینگ ءَ 12 سال ءَ بائیڈنس کمپنی بنائت۔ سپٹمبر 2016 ءَ ٹک ٹاک بنائت اور 2017 ءَ ٹک ٹاک پوریں دنیا ءَ شنگ کت۔ زینگ یومنگ گوشی، "We can only achieve extraordinary things if we have an ordinary mind." ما اچیو کت کناں ایکسٹرا آرڈنری چیز، بلے مئے کرا آرڈنری دماغے بہ بی۔ گڑا شمارا ای ویڈیو چون لگے؟ شما جھلا کمنٹس کت کنے اور مئے چینل ءَ چہ نوکے، مئے چینل سبسکرائب کنگ ءَ بیال مہ بے۔ اگاں شما ایلون مسک ءِ بارہ ءَ زانگ لوٹے، گڑا ادا کلک کن۔ اگاں شما چارگ لوٹے کہ پل ءَ برج ءَ چون بنداں، گڑا شما ادا چارت کت کنے۔ گڑا ملنت دگہ ویڈیو یا انگی واسطہ اللہ حافظ۔